www.rap-eliraq.com. Yo, Mr. Legend, Creek, MC Joe, yeah. اني كاش بالساحة، راح تضرب لي تحية. رقم نجم بالساحة، يلا برا البقية. اسلوبي حقير، انا اداء خطير، انا صاعد القمة ما يحتاج تفكير. ثار غضبي لانه هو كل سعير، صوت باز كالاسد يصدر سعير. دمي حامد اجرامي، فن الراب حاطط كل اهتمامي، من دون تعداد اسامي الشلع امشيكم على مرامي. وربي ربرية فشل ساحة تسبب ملل، يوم جاء عليهم ادعس. لا يفكر احد يتحداني، اقطع له النفس. ما يهمني اي group، ما يهمني اي رابر، داعس عليهم شلع اكثر من هذا الصبر. ماني صابر، انتبه بالقوافي، انتبه بالاوزان. اسمع مني الاداء، اسمع مني الى الحان، yeah. ناس الحين انا نزله، كل واحد فيكم مصيب. اعتقد MC جون هذا الاسم مو غريب، ينزل على هذه الساحه كل واحد فيكم يبيد. يلا هسه طلعوا برا انتو يا عبيد. سمي نفسك الرجوله وانت اصلا اتخنت، هجمت عليها كان جيشي وانت اتراجعت. لا تحاول تلفظ اسمي لانه هو مو قليل، مثل اشكالك واي عليهم التفله يا عمي. شوف الفرق بالكلمات ومني انت تتعلم، لا تندمج انا انصحك لانك راح تتألم، راح تصيبك الالام من رجليك حتى الراس. يلا برا شوف فنك هسه هو انداس. مسمي حالة الدكتور، ملقب نفسه بالموهوب، هو اصلا ما يعرف معنى كلمة hip hop. ما ادعي الملوكية لكن اسلوبي هو اللي يشرح، نازل وما اهتم وحتى العظم انا اجرح.